سلام منی پلیں چاروکاں، ہر کجا ئے وشنام باتے، وشیانی تہا باتے۔ انچو کہ شما سرپد ئے کہ چیزے روچ ءَ ساری انور غلام و آئی فیملی تیوگا افیکٹڈ بوتگاں چہ کرونا وائرس ءَ۔ مرچی انور غلام ءَ یک وائسے پہ راج ءَ سینڈ کتگ و ہمے گوشتگ کہ ہر کسا مئے واسطہ دعا کتگ یا پوسٹے کتگ، ما آئی منتواراں و آرا اللہ سلامت بکن۔ آئی دگہ گوشتگ کہ کرونا وائرس ءَ بایدیں بلوچ راج مزاکی مزورتیں، پرچا کہ چیزے ءَ را کم گیتیں، چیزے ءَ را گیش گیتیں۔ انچو کہ انور غلام ءَ وتی وائس پہ بلوچ راج ءَ شنگ کتگ ءَ آ وائس ءِ توکا ہم زانگ بیت کہ آ چچو افیکٹڈ ایں۔ تمامیں مات گوہارانی، براتانی دعایانی برکتیں کہ ما الحمدللہ پیسریگیں وڑا چہ باز بہتراں۔ چکانی مات ہم اسپتال ءَ کال کت، الحمدللہ بہتریں، گونڈو ہم وشتراں الحمدللہ۔ اللہ شمارا درستاں سلامت بکنات۔ بلوچ ءَ اللہ تعالی مدام ہور اتفاق بکنات۔ ہر ڈولیں مصیبت پریشانی اللہ تعالی بلوچ ءَ بپہریزات۔ سلامت بات ئے۔ انور غلام و آئی فیملی ءِ واسطہ دعا بکنے، ویڈیو لائک بکنے، شیئر بکنے، اگر چینل ءَ نوکے چینل ءَ سبسکرائب بکنے، منت واراں۔